በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በቅዱስ ሥላሴን ዘአምን ወትማኅፀነ ክህደከ ሰይጣን በቅድመ ዛቲ እምየ ቅድስት ቤተ ክርስቲያን እንተ ኢቲ እስምየ ማርያም ጽዮን ለዓለመ ዓለም አሜን። አቦታተይ መነኮሳት አኪለ ሶክ ናይ መድኃኔዓለም ዝተሸከምኩም መነኮሳት መነኮሳያት ከምኡውን ናይ ጴጥሮስ ናይ ጳውሎስ ስልጣነ ክህነት ዝሓዝኩም ስዩማነ እግዚአብሔር ካህናት ዲያቆን እስጢፋኖስ መሰልቲ ንተልእኾ ፈጠንቲ ዲያቆናት ኣሕዋት ምእመናት አልባስዩን እግዚአብሔር ዝተባሃልኩም ህዝበ እግዚአብሔር ከምኡውን ህፃናት ኣብ ዝተፈላለየ ናይ ቅድስና ቦታ ኮይንና ነዚ መለኮታዊ ቃል እንሰምዖ ዘለና ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይሁን። ከም እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ሎመዓልቲ እንመሃሮ ኃይለ ቃል ብዛዕባ ማሃይደረ መለኮት ማርያም ማለት ምልዕተ ጸጋ ማርያም ማለት ማሃይደረ መለኮት ማርያም ማለት መልዕልተ ፍጡራን መተተ ፈጣሪ ሙኻና ፈሊጥና ተረዲና ብናታ አማላድነትን ጸሎትን ብናታ ረድኤት ተማሕጺና ንሎመዓልቲ እንመሃሮ ግንቦት ሓደ ቅድስት ቤተ ክርስቲያንና ካብተን ዓበይቲ ናይ ቅድስት ድንግል ማርያም በዓላት ግንቦት ሓደ ተኽብሮ ግንቦት ሓደ ተኽብሮሉ ምክንያት ኣለዋ። ክርስቲያን እንድሕር ተባሂሉ ብክርስቶስ ክርስቲያን ዝበሃል ክርስትና ብክርስቶስ ይመጽ እዩ። ክርስቶስ ካብ መን ተወሊዱ? ካብ ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋኣ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ተዋሂዱ ኣብ ማህፀነ ድንግል ማርያም ሓዲሩ ስለስተወለደ ኣብ ዘለናሉ ዘመን ብዙሓት ክርስቲያን ኢና ዝብሉ ብዙሓት እዮም። በታ ሓንሳኣን ሓዋሩን ቅዱሳን ዝተዋሃበት ሃይማኖት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ዝመላለሱ ግን ውሑዳት እዮም። ስለዚ ኣብቲ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ብዙሓት ክርስቲያን ብክርስቶስ ንኣምን ብዘይ ክርስቶስ ክርስትና ኣይተረኽበን ብዘይ ድንግል ማርያም ከዓ ክርስቶስ ኣይተረኽበን። ስለዚ ቅድስት ድንግል ማርያም ማሃይደረ መለኮት እያ። ቅድስት ድንግል ማርያም ኣደ ኣምላክ እያ። ቅድስት ድንግል ማርያም እመ ብርሃን እያ። ክርስቶስ ብርሃን እንድሕር ኢልና ኣነ ውእቱ ብርሃኑ ለዓለም ኣነስ ናይ ዓለም ብርሃን ኢሉ ክብሪ ምስጋና ንዑ ይኹኖ መድኃኔዓለም ኣነ ናይ ዓለም ብርሃን ኢሉ እሱ ናይ ዓለም ብርሃን ተኾይኑ ታዝወለደቶ ከዓ እንታይ እመ ብርሃን ኣደ ብርሃን እያ። እሱ ኣምላኽ እዩ ብርቱዕ ኣምላኽ ኣምላኽነቱ እንድሕር ኣሚንና ወላዲቱ ከዓ ኣደ ኣምላኽ እያ። ስለዚ ቅድስቲ ቤተ ክርስቲያንና በስመ እግዚአብሔር አብ ለስንኪ ዘአፍቆሮ ነቲ መልክዕኺ ነቲ ደም ግብኣትኪ ብዘፍቀረ ብእግዚአብሔር አብ ሽም አሚንና እዩ ዝብል ኣባ ጊዮርጊስ ዘጋስጫ። በስመ እግዚአብሔር አብ ለስንኪ ዘአፍቆሮ ኣብቲ እንዚራ ስብሃት ዝብል ኣብቲ መቅድሙ ኣብቲ ናይ ዘወትር ጸሎት እንዚራ ስብሃት ዝብል بملؤهم في دلات ندنجل مريم مسجين ويا أبا جورج تكاسيج كاب حاج جميرو كسابو بختميتين كلتن في دلات ندنجل مريم زمس جنا أبتنا ميجم مريم مسجانو انزيرا صفها زبل كجمر كله خمسة زبل بس ما جذاب هير أب لسنك إذا أفكره نتملك أخي بزفكره بجذاب هير أب أمينا نتملك أخي زفكره السماء يكونوا ريو نأخذ مرزة بإجابير أب شم أمينا وبسم إجابير ولد زرسيكي ما هيدرو نتمرتنا رأسي حظو خيترسعو ما هيدر ملكوت زبديو
نزي أبا جورج زجاج سجاتنا يمسجانا زعابي يمسجانا بقيت من جيروز يمسجانا دينجل مريم أبت أنزير السبات تايلو له بس المجد أبي هير ولد زرسيكي ما هيدرو محدريتو نتخونيو الزحاريكي أمناتكي ما هتأن زحادرة تقروم أملاخ ملكوت بش مجد أبي هير ولد أمينا ولد ولدنا ولد سراتي ولد أسرات عين بلينا هايمانوتنا أرثوذكس هذا هايمانوت زيا بقاشات مرتي عين تالل سن من قفا يكون سبن مقلال كوني لهم جن مناف أنت عيلهم مالو ما يدر ملكوت هيكون تنزبلو يسوع كريستوس بعلو سراتي بعلو أسراتي زبلو كابزياتهم نحن تنققي واسم እግዚአብሔር ወልድ ዘረሰኪ ማይደሮ محدر إزجابركي بإግዚአብሔር ወልድ አሚና ማይደር መለኮት ማርያም ንብለኪ واسم እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘወጣሃ ዲቤኪ ብርሃነ ስብሐቲሁ ወመእዛሮ ናይ ብርሃን ምስጋና ዝኾነ ብርሃን باقي عطفي بزجبره بإግዚአብሔር منفس قدس شم أمينا إግዚአብሔር منفس قدس كاب أبي سرت إلنا كاولدون كان أي سرت إني إلنا بإግዚአብሔር منفس قدس أمينا إግዚአብሔር منفس قدس كاب أبي سرت إلنا سبحاته ويتن زنت مهنيته زي سمي انزيرا سبحات بكرنا زمرو سبحاته ويتن تمزقانا جمرا له زنت مهليته زي سمي انزيرا سبحات تبهيلو بزي صواع انزيرا مالت بغنا مالتي ببغنا بقرنما ملكت بخبرو مزقانا يجمرا له بآب ولد بمنفس قدس شم أمينا بكدسة قدسان نتنجحان دنجل ماريام ولاليت أملاك إما برهان ساليت مهرت رهرته هلينا إما أدوناي إما ملوكوت ما يدر ملوكوت ناي نبيت نهاواريات سبكت ناي دناقل ممكحيس ناتنا تسفا ماريام بيد مره منقصة سمايات نام منقصة سمايات مرحات وسط بقدسة قدسان نتسست دنجل ماريام تماحت إلنا قال سجا كونه وهادر لألينا إلنا يوحنس وانجيل معرف حد قصر 14 تقيسنا قالوا انت يزل زلو قال سجا كونه وهادر لألينا ما ترجمان تايلم ترجمان ملو أنت يوحنس وانجيل معرف عادة قصر 13 إن እግዚአብሔር ተወልዱ ካብ እግዚአብሔር ተወለዱ ስለዝበለ كم يجيرون السبات كاب እግዚአብሔር يولدو أنا هنا كاب እግዚአብሔር توليدنا بمنتاي بتمكات بميرون أتمكك بآب أتمكك بولد أتمكك بمنفس قدوس يكون سمك جبرائيل يسوع جبرائيل مريم كن بحال كلنا كاب እግዚአብሔር توليدنا خمت نيكولي موزبلو كم ماين كم منفس قدوس أنت زي توليد كاس منكس سماعت أتوني خا أتو يوحنس وانجيل ما إم እግዚአብሔር تولدو كاب እግዚአብሔር توليدهم يبلمو تحجير شعوعو قال سغا كونه وهادر لعلينا مغنياتو كم يجيرهم قزفان سبات كاب رقيق እግዚአብሔር كولدو يخلو زبل حتو يمانالسوم سلازنا بره نزيهم ملس نخون يلو مترجماني ترجمولنا كاب لعلي تجميرنا قال بمجمريا نبرت قال املاخ نبرت قال املاخ نبره وبوتو كله بتقال كونه وزن بل هو سال وزو كونه بزيكات قال زخونه ነገር የለን ሰማይ ከነግሱ ምድር ከነልብሱ ከም ዝብሉ ሊቃውንትን መጻሕፍትን ሰማይን ምድርን 10 ዓለማትን 22 ስነ ፍጥረታትን በትቃል ተፈጠሩ እትቃል አቅድስ ድንግል ማርያም ማህፀን ሓደረ ክብር ምስጋናን አምልኾን ውዳሴን ስግደትን አስተብርኮን ነው ይኹንን መድኃኔ ዓለም ግዙፋን ኢሉ ናብቲ ቁጥር 13 ናተን ተነይምጽ ግዙፋን ሰባት ካብ እግዚአብሔር ይውለዱ እትረቂ እግዚአብሔር ድማ ካብ ደቀ ሰባት ወሃደረ ለአሊነ አብቶም ግዙፋን ሰባት ሓደረ ቃል ስጋ ኾነ
كونه إلو ولاتي خيكونهم تلويتو زبلو بعل فوتينوس بعل أولو سامساتي بزحات كحاليان تلعيلهم سلزنورو اتقال سقايو خوينو أورق بأسي حديرو عبدنجل مهاريان مهيتن زبلو كم زل عالو سلزفلت قال سقا كونه وهادر لأيلين خيلو أبانا خا حديرو هادر كبل كله خانقنا كونه يلوم حديرو كم بمبا كم ذي بتبو ماي زحلف سو إلي واتيو كاب سقا كم نفسا نفس آيتو هادن نخيب لو خان تايلو هادر إلو حضرت نخيب بحال كان تايلو قال سقا كونه وزي مستر سقاوي سلازي يوم أبوتاتنا تايلو اترقيق جزوف كونه جزوف رقيق كونه ملو وسون كونه وسون ملو كونه أمنتاي أما هيت أنا مريم حاجرو نزيو كل شعب بس بيثرسان كتستمرنا خلا ما هيدر ملكوت ناي ملكوت مهدريت نبلا ما هيدر ملكوت هادره كونه زبهلو وبكونات وانتي زبلنا زولو عندمتو أبانا حادره ناي كوناتي لو عبت عندمتا وهادره لأيلينا أبانا حادره ناي كونات ناي توهدو النت مسترس القاويو كونه زبل حزوم تغيره نخيبلو حادر إلوم يبل عندمتو نقنا لما حادر زبل حزوم حضرت نخيبلو خا كونه إلوم كدس بيترسان توهالو نتزيب ركع مشتري طبلو إلا أنا أتوي كونا أبزيت فلتو إلا طبلو الكايت أتوني خا يوحنس ولد نقود ولد زبديوس تاوغولوس نبابي ملوكوتس سلستيوم وانجيلاوين ماتيوس ماركوس لوقاس مصحف لدتو لغزينا وامناكن وملحين ኢየሱስ ክርስቶስ ወልደ ዳዊት ወልደ አብርሃም ወልዶ ለይስሐቅ ወይስሐቅ ወልዶ ለያዕቆብ ወያዕቆብ ወልዶ ለይሁዳ ኢሎም ቆጽሩ ሆለው ዮሐንስ ግን ካብ ሰለስተ ወንጌላውያን ፍሊሉ ቀዳሚሁ ቃል በመጀመሪያ ነበረ ተቃል አምላክ ነበረ ዮሐንስ ታሪክ ሰሚዕሁን ልሕኪንኩም أبدأت يفتمو أبجر تركب حجر أبحنت نيش درشيت تأثير خلو مستر سلاسي كم جمريوك سامو دعاتو كتحويلو برعوت قريبو كلام بتبيتو برانا أداريوك قريبو نيرو من أكيك زابير ناوك ربيلو أبتدندس بحري بناي انقاحو سبار تهجب جميرو مايك أدح جميرو تملأك إخزابير ما يندق عليها نافت مريت يفسسو يوحنس تعذبو انت هذا أتقبل زل هايلو نزي بحري كديهي نابزي كفسسو بيناي بزانيم قوحو سبار زي بحري زي أكل كميجير كابنيم قوحو كرفيتس كديها تودولو إزيس فطوريو ما يسيب بتم كالإلتا أول سفترو حاديو نسخة جمر كايو زي ودا عيني نجر ملوكوت يوحنس قداميو قال بمجمريا نبريلو كهم مجمرو جميرو سلك قال كزاربي جميرو نيرو كم زمس بلو شعو قال بمجمريا نبرت قال املاخ نبره كله بو خانه بزيكو هاز خونه نجر يلن يدو شعو وهالو اهادو بيسي اسمو يوحنس حد يوحنس شمو سب نبر يدوس ليوحنس متمقاتا سلازم نحنا اول نطنقا بدفرت عين الزارب نجر ملكوت عين فالس نمؤمنان نبيمان نبصقام عين بلوم كتارت حيمانات عين مزابلوم نقباكي حالت انت نجر ونتتا لقدست دنگل مريم نبت انت نجر ناس كنملس لنجر مريم وقدست دنگل مريم ما هيدر ملكوت يا هادر مالت انتاي مالتي
ዮሐንስ ዝበለዩ ዮሐንስ ወንጌላዊ أمرا فاده وطر 14 زوتو قال سغا كونه وحادر لايلينا وحادر إلو حادر ما انتنتاي مالتيو نايغس قاليو حادر كابزبل مستغرينيا حاديو حادر كابزبل نايغس قال سرخ بكوينو حضور مالت زحادر مالت وشت ازي يبحال حضور ما زحادر نغنا مهدر مستهدر بايد قصل يبحال انت ماتيو محدري مالتي مهدر مالت محدري اتزحادر منيو اكالاوي قال اب سلسة اكالات زروان اللو برفوريكون اترغاون اتريكون زبالجيوم زروات قالات يوم كابجيوم فليز بلا زروات قالات كبلكم كلهو زبتونو زناتي قال سمعوا زلهم يوص تبتوني ترف اكال يبلون اكالاوي قال يسوع كريستوس جين اكال الله اتا اكال جين رقيق زي الرأس زي چبه زي دسس ازي رقيق زخونه اكال جين الله اكالاوي قال يبالو دما قال اب ازي قال زي ني ابن ناي منفس قدسين قال سلازي حاضر مين حيلنا قال أكالاو قال أبكرس دينغل ماريام حادرة إذا حادرة قالي ولد واحد يسوع كريستوس نهدريت كم من يعتلنا أبكرس دينغل ماريام يا وتنزيهم متحفتنا قال سجا كونه وحادرة لعلينا مسترتو هادو ركيع نزيب بمفلاتيا قدس بيترسيان نانتايلا تمرنا وتنا مجمريا شمات صوعنا زين صغبو ماريام 4 فيدلاتين ما روسس خاله ترجم الله ما مات ما هيدر ملكوت ناي ملكوت محدريت رغبي بلا مالي معرف هذا قطري 15 برغبي سمسلت يواه اد يا ينقعدوا حبيك كل فترات ناباخي ينقعر ناباخي لمن بنت مريم مهارنا كريستوس ندابلن عقيد من نسأل ومسجد ومستسري كل حاجاتنا تستسري تمالدلنا مالتي نبابي ملكوت غورغوريوس زونجينازو نايونجينازو تبهالا حجر ليك باباس زنبره بزعوا قال اقدس دينغل مريم كم حاضر كمرنا كله خمزي بلنا نبابي ملكوت غورغوريوس زونجينازو امعراف سوسان حدن كفلي كلتا قطري حدا جميرنا كساب 3 نمبو جلياتهم نزطوس زي نخالي تقوم اليوم انتي زبلنا وكاي بي زنتو قدوس غورغوريوس نبابي ملكوت بوسط درسانو زدرسه بانت ولد سلا ولد سلا يسوع كريستوس زدرسه نبابي ملكوت سبحانه غورغوريوس سلا ولد كمزي يبل لسه يبلو كما قال እግዚአብሔር حاضر ببئسي زتولد مريم ድንግል لسه يبلو كما قال እግዚአብሔር حاضر ببئسي قال እግዚአብሔር كم سب حاليرون هزبلو مستوعز لي قال مهنياتو نزي قال زي قال እግዚአብሔር اب ድንግል مريم اي حاضرن خبل زتقوم اليوم غورغوريوس تايز بلنا زلو لسه يبلو كما قال እግዚአብሔር حاضر ببئسي تايكونان ببئسي تقولو اب سبيتي ወይ ድማ اب ድንግል አይበላል كم سب حريرو زبلو وقرو بئسي حريرو سبي حريرو بر ملكوت حدرن نزبلو ملسخ كليو اب قطر 3 خمس يبلنا ولسه بومو لبونا رتو يبلو كما እግዚአብሔር قال حاضر ببئسي تايكون نستوعلو بئسي نود تبعتايو بئسي تنغوان سيتيو تاندو خمس ازلخو زياتا مستر كما قال እግዚአብሔር حاضر ببئسي قال እግዚአብሔር كم سب حاديرو نزبلو اسموتو جبر حدث وممكن مستر نابتغرنيا ترجملكم نبابي ملكوت غورغوريوس نعرف سوسان حدن كفلي كلته
قطري سلسة سب كوينو زترأي نسون كم نايدك سبات لبونا كم مرمار زرحاقي كم يجيرو أبهاني بهاي مالت نمن زين بلا تحسسو بزي مترتار بزي مولوال نمن عينينا من اتو أبوتاتنا زصحافولنا قاشات مرتجين عين أمننينا زي ركيا ميستر سلزخوني سب كوينو زترأي نسون يلو سب كوينو زترأي نسون كم ناي سبات لبونا كاب مرمار زرحاق ايو كم يجيرو يخون ملكوت كم يجيرو أبدينجر ماريام مهزاني حدر كنبل عين خلينا نلس أنا نجرس لزيلة كده سدينجر ماريامون إذا حتى زكو حتى تيا إنزي يأمر بإسي سبعة زي فلت ود زي فلت كم يجيره كل ديلاتو اسمع ألوان نجر زي سأنا لجزابير زي مرسي نجزابير زي سأنا نجر يلن وسلاسي أجا سالم أبيت أبراهام نا أبراهام النصارى انتهي لهم مثل زنبرو اسمع ألوان نجر زي سأنا لجزابير وولا الكتول يهم مسولو سارة سيا حكي كم يجيرو أبرقان يلوم يعني أبراهامن ساران እግዚአብሔርን ታይሎም ስማ አልቦ ነገር ዘይሳአነ ለእግዚአብሔር ሳአነ ነገር የለን ክብር ምስጋና ነው ይሁን ስለዚህ ከመይገሩን ዝብል ብግና እግዚአብሔር ጥበብ ዝደጋግመልኩም ዘለኹ አብናይ ድንግል ማርያም ማህፀን ሓደረን ዝብሉ መናፍቃን ስለዝነበሩን ስለዘለውን እዩ ሰብ ኮይኑ ዝተራየ ንሱን ካብናይ ሰባት ልቡና ካብ ምርማር ዝረሓቕ እዩ نايدك سبات مرميرم كبصحوا أيكولن يوم كم ملكوتن كاب تسبيتن ملكوت قبلكم كله قال مالتي تسبيت قبلكم كله سجا مالتي كم ملكوتن كاب تسبيتن كاب كلت بحريات دنكي أصوب بالزبل مستر حادرة صا كريستوس كونه كرم سجانا يهونا سب حادري كونه سب زوجة ملكوت حاديرو كاب كرس دينغ ماريام كاب سجا كام نفسان نفس توهاهيدو أما هيز أنا حاديرو شعتورهن حمشت معلتن أما هيز أنا حاديرو تي أكلا وقال يسوع كريستوس ملكوتن سجان توهايدو من توهايدو كريستوس كونه كريستوس كونه كنو لبنا زلوم سبات جين እግዚአብሔር كم سب كم زحادره አይዛረቡን እዮም قنع لبنا زلهم سبات تنقل زلهم نتقال እግዚአብሔር كتمزز زوعلو كفاءات زلهم انتم تقبرو امنا دينغل ماريام ማህፀን ሓደረን መለኮት ኢሎም ነዚህ ትርጉሙ ግን ቆም ይኮናል እንዳይ ዝብለና ዘሎ ደግሞልኩም قنع لبنا زلهم سبات ግን እግዚአብሔር ከም ዝሓደረ አይዛረቡን እዮም ከም ዝሓደረ ይምበሪ መለኮት ከም ዝሓደረ አይኮናል ملكوت أبكر سدينغ الماريام هاتن حديري كبر مسكنا نيحون دينغ الماريام كا ما هيدر ملكوتيا لحرك رؤينا مصحفتنا سلازي كم زحادره كم عروب بأسي زقاصره مالتي توم قنوع لبونا زلوم سبات جين እግዚአብሔር كم زحادره አይዛረውን እዮም እዋ ድንቂ ግሩም እጹብ ሚስጥርውን እዩ እዚ እጹብ ድንቂው ስለዚህ አብድንግል ማርያም ማህፀን ዝሓደረ ሰብ እዩ ወይካ ከም ሰብ ሓዲሩ ንዝብሉ ይገስጾም ዚ ነባቢ መለኮት ጎርጎርዮስ ዝሓደረ ግን መንዩ አካላዊ ቃል መለኮት ቃል አብ ካብ ጽራ አርያም ንላዕሊ ቁመቱ ካብ እንጦርጦስ እንታሕቲ መሰረቱ ካብ አድማስ ንኒው ስፍሓቱ ኣብ ቅድስት ድንግል ማርያም ማህፀን ሓደረ زيت نبي ترسيان أستمرو بزها كلهم مصحفتنا بحال قال ينغرونا ما هيدر ملكوت نبلخا ات كل شيء اب هيوتنا نزمر الله زنبرنا قدس دنگل ماريام ما هيدر ملكوت ناي ملكوت نحدريتنا نبلا ما هيدر ملكوت يلو زي زمر كريستيان مشم يلن ما هيدر ملكوت ماريام ناي بحقي قدس افريم انتايلنا لو ابتو داسي ماريام ناي سولوس زوت ولا እግዚአብሔር መጻ ወሃደረ ወሰከርስኪ ወሳተ መለኮት ያው አያስጋኪ
زوتو ولد እግዚአብሔር قداميو قال زبلناو مصا وحادر وستكرسكي متيو اما هيصنكي حادره وحادر يلنا اما هيصنكي حاديرو واساته ملكوت اساته ملكوت ياو اي سغاكي نسغاخا ايو ايون ايقاصلون وبحريا قسم كيلو نيريكو بيني ما هيصنكي خطشكيمكيو انزن استمرات انتي نصص نيست اللي مرعات كنسخي بيني ما هتصنكي هتشكيمكيو بيماني ما هتصنكي يسوي كاب صغاماي ما هتصنكي نبل يدنا بحريا قوس بقداسيو قدس افريم كابو داسي انت يلول ابتناي سولوسو داسي ماريام اساته ملوكوت ياو اي سغاكي اي قاصلون زوت ولد እግዚአብሔር መጻው حادر لايليكي نسخات ولد እግዚአብሔር መጪው አባኺ حادره ክብር ምስጋና ነው ይሁን ነው ملاك እግዚአብሔር መጽዩ እትዝፈልጦ መልአኽ ዘይኮነስ ካል ዘይፈልጦ ጉሩም መልአኽ መጽንያት ብሎ ቅድስት ድንግል ማርያም አብት አንምታ እትፈልጦ ዝነበረት መልአኽ ፋኒኤል መልአኽ እዩ ህብስት ይምግባ ስለዝነበረ ህብስት ሰማያዊ ጽዋ ሰማያዊ የስቲያ ስለዝነበረ ቃል ጉሩም መልአኽ መጽዩ ያት ብሎ ቅድስት ድንግል ማርያም መጽዩ ታይልዋ ተፈሲ ፍሲ ተኦም ለተጸጋ أبلغ وينجل معرف هذا خب قطع عسان شو ممكن جميرنا نببو تقاس سملاخي قدس دس يبلكي وتقال سملاخي قدس دس يبلكي أو مني تتقا قولوا له زي بلكي كابتن قالوا تانست استفلخي بروك أنتي ما أنست كابن استفلخي قالوا تانست انت اللون لماذا هوان اللون مرجمنا هوان نيروان انت ابزو تلابسن نيران كاب هوان جميران كساب على عاربين زنبرا حاتيات مرجم ني ادمني هوان تلابسن نيران اتل مال انستخا كساب على تمصاتي نبر سلازم مليت تصغا خابس تفلخي بروتو انتي مانس كابلستي تفلخي بريت نصحتي قدست زخونكي دس يبلكيلو باخنافو ندا شبشبه بأند بوتخان دامسجنا قدس جبريل الملاخ مسجنا لمارو زخونة أبراما حقرو زخونة انتايلو تفسي أم تسجع سملاخ قدس دينجل مريم دس يبلكيلو احنا وندس كبلنا يبو بونت كاب እግዚአብሔር ተላኸ قدس جبريل الملاخ انتايلو دس يلو إذا مسجنا دينجل مريم كاب እግዚአብሔር زي تلاخ جين دينجل مريم ناي مسجناني قدس جبريل الملاخ እግዚአብሔር ስለዝላ خوي امسجنو ሳጥናኤልከ አጥራ ዮሐንስ ምዕራፍ 10 ተخلተ ተተመልኪትና ወተማ ውቱ አርዌል አለይቲ ብእሲት እቲ ገበል ሰባለ ናይ ቀደም ጸላኢና ተመን በታሰቤት ተቆጣ ናብ ሰማይ ክትዓርግ ምስራኤ እቲ ካብ እግዚአብሔር ዘይተላኸ ዲያብሎስ ድንግል ማርያም ክትምስገን ድንግል ማርያም ናብ ሰማይ ክትዓርግ ኮላ تباساچو حريقو تما وتما وتو أروي حجون دينجل ماريام كنا مسجنا خلنا دز زي بلو مسابات نايت أروي الأخاتيو خب እግዚአብሔር تلاخو قدس جبريل الملاخين تفسي فسيت أو من تتأجا زخونكي حجوست زخونكي دس يبلكي بروكتا أنتي ما أنست كابنس استفلخي كاب قدميا زنبره انستي اب زمانه بزنبره انستي بحري ان زمص انستي كاب اتن سفليتيا كالوت نمسجنن نبيات حواريات صارقان سمايታት قدسان وليدن ይልናና ድንግል ማርያም ግን ነመስግና አዳም ናህ በመሆን አይ ስለዚህ ንቋስ እንታይሏል ኦም ተጸጋ እግዚአብሔር ምስሌኪ ኦ ምን ተጸጋ እግዚአብሔር ምስሌኪ ምን ተጸጋ እግዚአብሔር ምሳኺዩ እግዚአብሔር ምስመን ምሳኺ እዩ እግዚአብሔር ምሳ ዝኾነ ብምንታዩ ከማዓስ ጀሚሪኻ ክሳባ ምንታዩ ንምንታይ ከአባ ሓዲሩ ንዝብል ተሪኢና ካብትን ተአብሶ ካብበደል ካብ ልማድ አንስት ንጽህት ስለዝነበረት ሓደ ተቀሰት ተቀሰልኩም ካብ ሃይማኖት አበው ቅዱስ ኤፍሬም ወአፈ በረከት አምዕራፍ 47 ቁጥር 1 خمس ይብል ዘደረሰ በእንተ እግዚእትነ ቅድስት ድንግል ማርያም በኩሉ ጊዜ
أمامة لدتا اسك عرفتا كاب لدتا جميرو كساب عرفتا كساب ناب سماي تعرق زدرسو ليك أبهاري أقوس كمزي بليبل أو زي منكر لؤول لعيلة كله هلينا أو زي منكر لؤول لعيلة كله هلينا زي منكر زي عبي دينك نجر زي أتوب نجر لعيلة كله هلينا كاب كله حساب كاب كله هلينا كاب كله عمرو زلع عليه يقول أسعي بخل بزيت مدراويس ولدتو لإግዚአብሔር ቃል ዘኮነ ሰብአ ብእሲት ምድራዊት ወለተ ኢያቄም ወሐና ምድራዊት ሰበይቲ ወለደቶ ለእግዚአብሔር ቃል ዘኮነ ሰብአ ሰብ ዝኾነ አምላኽ ዝኾነ ሰብ ለእግዚአብሔር ቃል ዝወለደት ቅድስት ድንግል ማርያም ድንቅ ስራሕ ዘገርም ነገር ኢሎ ድንግል ወለደቶ ለገባሪሃ ድንግል ማርያም ንፈጣሪአ ወለደቶ ووتو ولديو فتار ولاديتو دينجل فتاري وليدا ات فتاري خا نسخان دايلو فتار ولاديتو نسخا ولاديتو فتار ومنها نسا سغان زووتو فتار سخا كارتس فوتورو سغا كارتس سغانا وسد توحاد نمتايين كاقالو تانس زي توحاد نزبل ቅድስት ድንግል ማርያም ጥንተ አብሶ አይነበራን ክብር ምስጋና ናዓን ወዳን ይሆን በእውነት ወእግዚአብሔር አብ ሰማይ ኮይኑ ራእይ ከማን ጽስቲ አይረኸበን ወዱል ይሁ ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ተዋሃደ ወነዚዮም በዓል ቄርሎስ ኤጲስቆጶስ ዘእስክንድርያ ጥንተ አብሶ ከምዘይ ነበራ ምንም ኃጢአት በደል ከምዘይ ነበራ መልአከ እግዚአብሔር በዓሉ መስኪርልና እንታይ ኢሉ بروكت أنتي مانست بروكت تكوني يكونن برخت تخوني خي أيكونن منافع أنت يمزلو قدس جبريل ملاخ نتي مسبب السرام نتي هم برت أنت أبسوني روايزولو لو دين قدس جبريل نتيو نتايلو أمجمرة بروكت أنتي مانست كابنست تفلخ خي تخوني خي برخت تخوني خي أيكونن برختي خي من تتسقى يلوا من تتسقى تخوني خي كونن من تتسقى خي زمار داويتون تايلان يرو مزمور 45 قصر 7 قدس ما يدرو لؤول እግዚአብሔር محدري قدس يكونن كل مصحفتنا ቅድስት ድንግል ማርያም ፈጥራ ሁሉ ጀሚሩ እግዚአብሔር አምላክ ቅድስ ይገሪ ፈጥሯ ስለዚህ ብሩክተ አንቲ ማንስ ካበንስ ተፈለኽ ኢኺ مرك تخوني إخي كونن برختي إخي أنت أبصو أيتم محل فكين مالتي كيرلوس كا نا إسكندريا جرياتهم تيمزولنا إسكندريا كو جبت خمسة تبل كابعال كيرلوس زعبلور نا إسكندريا إبسكوبوس كاوينجل زعبلور كامل أكك زعبير قدس جبريل إلسابيت أنكو مسكراتنا قدس جبريل ملاكتي نجد ملاكتي وكيلو بروكت أنتي مانستو تتسجيلوا ቅድስት ኤልሳቤጥ ድማ ደቂ ሰባት ወኪላን ታይላታ አደጎይታይ ናበክት መጽለከ ሚግር ኾነለይ ብሩክት አንቲ ማንስ ስኻበንስ ተፈለኺ ኦምል ተጸጋ ስኽምን ተጸጋ ይላታ ካብዚ ተበጊሶም በሙሉ አቶም አቦታትና በዓል ቄርሎስ ወፈጠረ ለቱ ሰባ ኩለንታሁ ስጋ ፍጹመ ዘእንበለ ኃጢአት ታብዘ ኃጢአት ዝነበረ ስጋ ካባይልና ዘነሳ እምስጋሃ ዘእንበለ ኃጢአት ወዘእንበለ ዘርአብሲ بالزي نيسب أي زري كابا كاب سجا كاب نفس توهاده جماعة أنا كاب زي بالله حتى أن نعدم النهوان زي تم حلالفا كاب كرس دقل ماريا كاب سجا أدما سجا وسده كاب سجا كاب نفسي توهاده كريستوس رخبه كاب مني كاب كرس دقل ماريا كريستيان سوانا بمني بكريستوس لازم محلي وين كم تجيب لنا نعرف 4 شوعته كلنتاكي سنايت انت هابي كلنتاكي كلنتنا خصنايت زخونكي كلنتنا خصباس زخونكي مالي معرف 4 شوعتي البيكي نور وامنتني لاليكي ابلع لي خص ولا حاجه نوري رصحات حاتيات بدا انت ابصو يبلكن البيكي نور وامنتني ولا حاجه ነገር يبلكن ودي داويت سولومون طربኛ
بزح مصحف تصحف انت يزبلو زلو قلبك ينور وامنتني ولا حانت نجر يبلكن ولا حدا رصحات حرخرخ انكان يبلكن وكل انت نخصنايتي اخي كاب صفر اجراك صاب ጨጉሪ ርእሳ ولا حانت نجر كل انت ቅድስት ድንግል ማርያም بحلينا بحسابا بسونتها كل انت انت ቅድስት ያ ንጽህት ያ ብርህት ያ ጥንተ አብሶ የተማሐላለፋ ነዚዩ قلبك ينور وامنتني ولا حانت حاجات بدل يبلكن نجيم كا أبوتاتنا انتايلهم بعالكني اسمه باسمه وولد ومنفس قدس قدس بزخونو سلاسي بقدس سلاسي بأب وولد ومنفس قدس شيم ما يتسأنا كرسا مريم انت منت نايكرس دنجل مريم ما يتسأن ولا حدا رسحات يولو انت أنبابيها جبريل وصحافيها داويت صحافها داويت سلا قدس دنجل مريم قدسه مايدر لؤول محدريش كاب قدم جمير قدسيو قدست مخانات محدريو مايدر ملكو زخونت قدس دنجل مريم قدست نصست مخانا اديمو صحاف من امبي بويز بلو زلو بعلكني قدس جبريل مزيخا تفسي فسيت يلو بروكتا انتي مانس كابدك نستس تفلخي بزي مسامعو كلاتو مصحفتي ولقاس وانجيل وانت يزلنا زلو او من تصغا እግዚአብሔር ምስሌኪ او من تصغا እግዚአብሔር ምስሌኪ እግዚአብሔር مسخي كمعس كاب حلينا املاح جميره قدس دنجل مريم قدست يا نصت دنجل مريم نصت يا ጥንተ አብሶ ኃጢአት በደል አይተማሐላለፋን ወነዚህምኮ كلهم መጽሐፍትና በቅዱስ ያሬድ በአቴዎዶጦስ كلاتهم أبوتاتنا تيودوتوس من ترينيا تيودوتوس زونقورا إبسكوبوس أبونقورا إبسكوبوس كوينو تشيم زنبرة السنة يزبل النازلو أبا هيمان تابو 53 معرف قطر 20 كلتن كم زيبل ويروكست بمنتني مزفت أرا وديو كفترة خول جيميرس والحانت نجر عير خاصة أبحلينا أملاخ زنبرة أديا قدس ياريدون كم تجدوا أما ساتير والله أبدنا يقنبوت حدا رقب زعادا زون قددا مسرتا عينا أزخونا كبر عنقي حمز زي وهادو مسرتا زخونا زبعجون ما يفدا الدرشا بعجون استبهاله كبر عنقي زخونا وبعجون تزخبر عنقيو بعال بعجون بعال بريلي بعال وراوري بعال كريستلانكس زبهال كبرات عينا قالو كابزم كبرات عينا بعجون استبهار عنقي الدراش كسي بمتى زخونا بزي بعجون زخونا الدراشي خلو ما يتنكي مالتي ما يتناي دنجل مريم رسحات نجري يقولون طوري مالتي طوري نمبالي سلازي أبطوري الدراش حدره كابسيقا كام نفسا نفسه توها هذا يبلمو تولد يوم بمدر يهودا لومي جنوت سران حدن أم مدر يهودا تولد يبل سلسلة قدس دنجل مريم نايلدتا نجر كميو سلسلة قدس دنجل مريم بزحات مصحفت بزح يلمنا ناي قدس دنجل مريم لدتها تولدت لنا زم نجد يهودا كم نجد يهودا تولدت نكت سدنجل مريم نجرجين كاب يهودا للجمرو تاريخا مالتي أيقونن قد شارير كم زيب لنا زين بلا يتفتر سماي ومدر سماي مدرن كيتفتر خلو وإن بلا تسارر مدر جنت حلوات سبيت وودس وبركت جيتي مريم انت تسميت سنبت كريستيان ترجمو غمزيو سماين مدرن كي تفترن كله مدر جنتون كي تمسرتت كلا ودسي كبرتي زخونة مريم نبرت أبي أبهدينا أملاخ كبرنا مسكانا نيخلنا نايكر سدينجر مريم نجر بلوكو أسا يكون انزي جمر
سلا نجر مريم بداويت هيكونن بنبيات بهواريات راح تنجري كون زودا سماي مدرن كي تفتر كله مدر جنة دما كي تمسرتت كلها كدس دينجر مريم سبيت ودسي كوينا أبحلينا أملاخ نبرت كبر مسجانا نعن وداني هون كدس دينجر مريم أو ما هيدر ملكوت يعني ملكوت نحدريت بزخا كلهم مصحفتنا تسامامي عمليهم ስለዚህ ቅድስት ድንግል ማርያም ኢየሱስ ክርስቶስ አካላዊ ቃል ከስጋ ካብ ነፍሳነት ተዋሃደ ፍጹም ሰብ ፍጹም አምላክ ሆነ ሰብ አምላክ ሆነ አምላክ ሰብ ሆነ ናብለት ቅድስት ቤተክርስቲያን ተስተምረና ሕጂ ክንማሃሩ ጸንሐና እንታዩ ድንግል ማርያም ማህደረ መለኮት ምዃና ንመለኮት ዝወለደት አደ ምዃና ንኽርዳይና ጸንሕና ስለዚህ ወውቱ ቃል ስጋ ሆነ ወሃደረ ለአይሌነ እሱ ተቃል አይነ ቃል ተቀዳማዊ ቃል እሱ እንታይ ሆነ ስጋ ሆነ ወሃደረ ለአይሌነ አባና ሐዲሩ ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ተዋሃደ ኣብ ቅድስት ድንግል ማርያም ሐዲሩ ዝብል አስተምሮ ነይሩ አላዕሉ ዘጀመረና አጀሚው ዘፈጸመና ለባህሪ ቅዱስ ንጉስ እግዚአብሔር አምላክና ሽሙ ካብ ምድር ክሳብ አርያም ለምንጽባሕን ዘለዓለምን ዝኸበረን ሰመስገነን ይሁን